ھەي. مېنى بۇ ئېتىزلىقنى چۆگۈلتۈۋەردىڭىز ئەتىگەندىن بېرى. بىز زات قاچان توي قىلىمىز؟ بۇ سىزنى ما ئېتىزلىقنى ئايلاندۇرۇشتىكى مەقسەت قىلىڭ. مەندە ئەمدى مۇشۇنداق بىرەر ئۆزىمۇ يەر بار. ھە. ئېغىلدا مال چارۋا بار. ئەمدى بىز توي قىلغاندىن كېيىن سىز شۇ مۇشۇ ئېتىزلىقتىكى ئىشلارنى قىلالامدىغان ياقمىدۇ؟ ئېغىلدىكى مال چارۋىنى باقالامدىغان ياقمىدۇ؟ دەپ شۇمىدا كۆرسىتىۋاتىمەن. مەن شەھەردە چوڭ بولغان قاراڭ. مال چارۋىمۇ باقالمايمەن، ئېتىزلىقنىڭ ئىشىنىمۇ قىلالمايمەن. ھە، بوپتۇ، ئۇغا مەيلى. بۇ ئېتىزنىڭ ئىشلىرىنى، مال چارۋا باقىدىغان ئىشلىرىنى مەن قىلاي. ئۇنداق بولسا ئۆيدە ماڭا تاماق قويۇپ بېرەرسىز؟ قاراڭ مەن قوللىرىمنى، مۇشۇنداق گۈزەل قوللىرىمنى قانداق تاماق ئېتىمەن؟ ئانام تاماق ئەتكىلىمۇ سالمايتتى مېنى. ئۇنداق سىز نېمە ئىش قىلالايسىز؟ قولىڭىزنى نېمە ئىش قىلدى سىزنىڭ؟ مەن ئۇ ئىشلارنى قىلالمىغىنىم بىلەنچۇ، چىرايلىق چىرايىم بار، مۇنداق پىچە شىنسەيلىرىم بار. ھە، شۇنداقمىتى؟ ما سىزدە بار چىراي شىنسەيچۇ، ئا مېنىڭ ئېغىلىمدىكى ئېشەكتىن بار. خوجا ئابدۇۋاق، خوجا ئابدۇۋاق.